مطالبہ ءَ گوں تو کنگ ءَ نہ انت، نہ کہ لبزانک، نہ کہ چاگرد، نہ کہ تئی سیاست، نہ کہ تئی کر و گورے کہ چست و ایر بئیگایاں۔ اے یک اوسط درجہ ءِ مردمے ءِ تقاضا کنت۔ نہ۔ تو ایشی واسطہ ظاہر ہے، لڑتے ہیں اور ہاتھ میں تلوار بھی نہیں۔ ترا فل فلیج اکوپڈ بئیگی ہے ہر سطح ءَ، ہر لیول ءَ۔ اور اے پورے استیں منی تئی زمانگ ہے۔ اے زمانگ ءَ من تو استیں چہ وڑا مخاطب ہیں۔ اے سوال ءَ من تو چہ وڑا دیمپانی کنگ ہے۔ اے سوالانی تہا موجود ہیں کارست کہ منی تئی چاگرد ءِ تہا موجود ہیں۔ آ چہ رنگ ءَ برزی جالیاں گوزگ ہیں۔ من تو کدی آئی ءَ نندیں، آئی ءَ گپ جنیں، آئی ءَ حال کنیں، آئی جیڑھاں سوچ کنیں، چاریں۔ تو یک بلاہیں ہارے ملگ ءَ منی تئی حساب پیداک۔ تو مئے گورا یک چیزے و طے کنگ بیتگ کہ ہمائی کتاب گوں گڑا ادیب شاعر ہمائیں۔ تو بریکٹ کنگ بیتگ کہ اگر شاعر ہے، اگر کتابے گون ہے تو گڑا حتماً شاعرے بی۔ ای استیں لبزانک ءَ گوں بندوکیں مردمے۔ اور کتاب باقاعدہ ایکسکلوڈ کنگ بیتا عمومی زندگی ءِ معاملاتانی حوالہ چی۔ اگر کتاباں گوں گونڈو چست کنگ باں، برگ باں، اور آیاں چی زیادہ تقاضا ہما مردماں کنگ بی کہ آ کتاب وانگ ءَ، شاعرے، ادیبے۔ گڑا آ دگرانی گوما کتاباں تعلقی نیست، کتابانی مسئلہ نہ، کتابانی جیڑہ نہ۔ ای رنگا کہ تو چیزانا ارریلیٹ کنگ ءَ، یک دگر گوما لا تعلق جوڑ کنگ ءَ، یک دومی ءَ را وتا چہ بیگانہ کنگ ءَ یک پندلے است سازگ بیتگ۔ آئی ءِ تہا تو ہم کوپگ دئیگ ءَ زانت یا نازانتی ءِ حساب ءَ کنگ ءَ۔ جیوز ءِ تاریخ ءِ توکا 2010 ءِ سال ایں، 2010 باز کریٹیکل سچویشن ایں۔ بہرحال، جنگ دور دے، اے سیریز ہے پورا۔ ما ہمے ٹائم ءَ نشتیں، گوشیں یار، مسنگ پرسنانی سرا یک سیمینارے کنگی۔ سجیں سنگت چو جبرے خاموش بیت، یار چو ہمو ڈائیورٹ کنگی یار، بلے چو بی۔ رائٹر ءِ واستہ بنیادی سوال، بنیادی نقطہ ہمے کئیت کہ اے دورانی ءَ آ چیز جیڑگ ءَ انت، آ چیز سوچ کنگ ءَ انت۔ اور اے واقعات بئیگ ءَ، سلسلہ بئیگ ءَ، بلے چو باں یا نہ، مردماں جیڑگ ءَ بہ پرما۔ مئے سنگت بجار عبدی پائی کرا دعوت دیگ ءَ شتگ اتاں، انچو پریشان آں، من گوشت یار اے باز مڑو سچویشن اے، ہمیش انت ترا اے سوال ایر کنگی۔ تو چہ رنگ ءَ جیڑگ ءَ سوچ کنگ ءَ؟ وکیل، انسانی حقوق والا، اسما جہانگیر وغیرہ دو ہم واسطے آن بورڈ کتگ ہمے سلسلہ ءِ توکا۔ اور ہما ٹائم ءَ اے جیوز ءِ اگر تو اے ہسٹری ءَ روئے، ترا ایش درست کائیں تئی دیما۔ اور ہمے ٹائم ءِ توکا پورے گوادر ءَ خاموشی ایں، سوال یکے کنگ ءَ۔ صبا دشتیاری جنگ بی، زہرشانی ءِ واستہ پدا کئے روت؟ ہمے کہ ادارہ ءِ توکا شما نشتگ ئے، ایش مردم رواں پریس کلب ءِ دیما اوشتاں، صبا دشتیاری گوما وتی وابستگی ءَ انشور کناں۔ اور موجودیں مردمانی توکا دگہ کس گپ ءَ تیار نہ۔ اور اے ہما ٹائم ایں، ٹف ٹائم ایں، انی وہاں بچو نہ ایں۔ ٹف ٹائم ایں۔ جیوز والا مردم آ وتی گپاں ایر کنگ ءَ، سئے چار کالمی بیان آئی سرا کئے، پدا رندا جواب طلبی ہم وتی پورو کن۔ تو گوشگ ءِ مراد ایشی، اے لبزانک سک باز مشکل ایں۔ من نلمین دانش ءَ چہ گپا، اے کہ گوشگ ءَ کتاب چاپ نہ کئے، نہ کئے، من دانش صاحب سی کہ حساب ترا گپے کناں، وتی نظمانی کتاب ءَ چاپ کن۔ اے مہ بی پدا تو وتی نظماں چہ یکدم لاتعلق بہ بئے، چیا کہ تئی من صورتحال ءَ گندگ ءَ تو باز مختلف تناظرے ءِ تہا گوزگ ءَ۔ او واقعتاً راست گوشے۔ اور من لکھاں، ما وا پہ وشی نہ لکھاں یار، اے واسطہ وبالے لکھاں۔ نظم نبشتہ کناں، وبالے۔ مضمون نبشتہ کناں، ابھی آزارے پورا گون انت، ترا تو لوٹے کہ ما آئی ءَ ڈائگنوز بکناں۔ چیزے است ما تجزیہ بکناں، تجزیہ عمل ءِ توکا مختلفیں جہت کائنت، مختلفیں سطح کائنت۔ آ صرف یک لہرے نہ انت۔ مسائل وسائل کا قطب نما۔ عطا شاد جہالت کے نرغے میں، یک مضمونے ما لکھتا، عطا شاد جہالت کے نرغے میں۔ اے مضمون ما لکھتا، کوئٹہ ءَ لوگ ءَ بیتگا، ما لوگ والا ہستیں، اکیڈمی ادبیات ءِ ڈائریکٹر ءَ فون کتا کہ اے مرد شریں نہ اِنت، چہ تئی لوگ ءَ چہ گل ایں۔ اے تئی بلوچستان ءِ انٹلیکچوئل ءُ موسٹ پرومیننٹ رائٹر ایں۔ مئے وڑیں لنگڑے سڑک چاپی است باروا اے لائن ءَ گوشگ۔ تو ما چو عبرت کتا، مشتا بے اے مردم و مشتا عطا شاد جہالت کے نرغے میں۔ اور انی بھی عطا شاد جہالت کے نرغے میں۔ عطا شاد چہ تو ہما تقاضا کنگے۔ آ ترا چیلنج کنگے، تئی پوری نارم ءَ چیلنج کنگے، تئی ایتھکس ءَ چیلنج کنگے، تئی اسٹیٹس کو چیلنج کنگے، تئی بلیفز ءَ چیلنج کنگے، تئی ہیرو ورشپر پوزیشن ءَ چیلنج، سر وتی، جگر وتی وغیرہ وغیرہ۔ یہ میرے سردار کا حکم ہے وغیرہ، کود پڑو وغیرہ۔ تو ای ٹائپ ءِ کریکٹر تئی ہر سطح چیلنج کنی، زبان ءِ واسطہ چیلنجنگ پوزیشن ءَ ہستیں، وش گپی ءِ واسطہ ای ترا گون نہ کپی، ترا ہر سطح گون کپی، اگر تو ہما سطح ءَ روگ ءِ نیمگ ءَ برو ئے۔ تو جیوز ءِ وڑیں بندوکیں تلوے یا کہ ما ادا کائیں نندیں، ہمک ما جیڑیں و گپے ہبرے کنیں۔ کدی کدی خلیل ءِ ہستیں اسٹوڈنٹ کایاں، اوسس والا ادا سیشن بی، کدی جنکاں کایاں، کدی بچکاں کایاں، کدی ریسرچ والا کاینت۔ ادا وتی وتی حاجتاں ہستیں، زیرنت و رونت۔ ما اگر بیں چو مجید امجد ءِ پانوال ءِ کریکٹر ءِ وڑا سجیں گندیت وتی دیما رو۔